منافق انسان اهو توهان کي ڪڏهن به عزت نٿو ڏئي سگهي جيڪو وڏن کان وٺي پيروي اختيار ٿو ڪندو اچي. اهي نسلي منافق هوندا نسلي. ٻيو منافق، منافق جو نالو هڪڙو آهي پر روپ ٻه اٿس. ٻيو منافق جيڪو گهڻي برداشت ڪندو آهي. گهڻي برداشت ڪندي ڪندي پوء اهو اچانڪ توهان کي رنگ ڏيکارڻ لڳندو آهي جنهن کي توهان منافق جو قرار ڏيندا آهيو. ياد رکو جيڪڏهن ان جي وڏن جي به پيروي اها هئي منافقت واري ته سمجهو اهو انسان توهان کي ڪڏهن به عزت نٿو ڏئي سگهي چاهي سامهون هجي چاهي توهان جي پر پٽ هجي. جيڪي نسلي هوندا آهن سو اهي منافق کائڻ پيئڻ جي لاء ٿيندا آهن. اهو ڪم پنهنجو ڪڏهن به بند نه ڪندا شو. جيڪڏهن اها منافقت بند ڪري ويندا ته انهن کي نه ڪو کارائيندو نه پياريندو نه گڏ کڻي گهمائيندو نه. منافق انسان وڻندا به انهن کي نه جيڪي ٽرڙا هوندا آهن. ٽرڙا ڪهڙا؟ جيڪي اشل تي ڳالهائڻ وارا هوندا آهن. ۽ جيڪو دوستن مان منافق ٿي وڃي اهو انسان کي خطرو نٿو ڏئي سگهي. شو؟ شو ته اهو انسان گهڻو ڪجهه برداشت ڪندو آهي. برداشت ڪري ڪري ڪجهه وقت جي لاء منافقي جو رنگ ڏيکاريندو آهي وري بعد ۾ اهڙو ٿي ويندو آهي جو توهان کي ڳوليو به نه لڀندو. جو تان ئي ان جي هتون هتون پڇا ڪندو، ڏي حال احوال، ڪاٿي آ، ڇا ٿو ڪري؟ اهو غريب منافق نه ٿيندو آ، ڇو ته سنگت جا گهڻا سور برداشت ڪندو آ. گهڻي تڪليفيون برداشت ڪندو آ، پوء چاهي پنهنجن جون هجنس، پوء چاهي ان جي هجنس، پاڙي واري جون هجنس يا دوستن جون هجنس. اهو انسان منافق ٿيندو آهي پر ڪجهه وقت جي لاء بعد ۾ اهڙو ٿي ويندو يقين ڪيو نه خدا جو قسم ان جهڙو ڪو انسان ئي ناهي. جيڪو انسان حد کان وڌڪ برداشت ڪندو نه ته اهو انسان پهريون پنهنجي شوليون ڏيکاريندو سمندر واريون بعد ۾ انهي انسان جي لاء توهان پريشان هوندا آهيو ڏي حال وحال ڪاٿي آ ڇا ٿو ڪري. ناراض نه ٿجو الله جو قسم. حق ۽ سچ جي ڳالهه ته ٻڌايم باقي جيڪو نسلي منافق هوندو اهو توهان جي ڏينهن قيامت تاڻي چاهي سامهون هجيس چاهي پر پٺ هجيس عزت نه رکندو. ياد رکو جيڪڏهن سنگت ۾ ڪو منافق ٿي وڃي ٿوري تڪليف ملندي آهي توهان کي ٿوري اذيت ملندي آهي شو ڇو ته ان ايڏا سور سٺا ايڏي تڪليف سهيون توهان جا ايڏا لفظ ان ٻڌا. آخرڪار توهان کي ٿوري پنهنجي تجلي نه ڏيکاري باقي ڇا اڃا برداشت ڪريو ڇا؟ توهان ايڏا اٺ آهيو ڇا اڃا توهان کي برداشت ڪري؟ سهڻا جنهن سڌي ماڻهو کي به توهان وٺ ڪندؤ ته آخر اهو انسان ته ٽيڙو ٿيندو نه. سڌي انسان جي مٿو ئي وزن رکندؤ ته آخر اهو انسان. رنباٽي ته ڪندو نه ئي چيلهه ڀڄي ٿي. ها؟ جا ائين بس ڪري ٻڌندو؟ نه ٻڌندو سهڻا، اهو منافق نه هوندو آهي، اهو انسان بس ڪجهه وقت جي لاء پاڻ کي اهڙو ڪري ڇڏيندو آهي جو ان کي لفظن جي به خبر نه پوندي آهي، هتي هتي ڪندو آهي ته مان ڇا ٿو ڳالهايان. ڇڏي ڏي هن دوست کي. ڪجهه وقت ايندو جو تون ان جي لاء پريشان هوندين. ڇو؟ ياد رکو جنهن انسان کي ڌڪاريندا آهيو نه اهو انسان پهريون منافقت تي ايندو آهي بعد ۾ ڳوليو به نه لڀندو آهي بعد ۾ توهان ليئا پائي هن هن کان به پڇندا آهيو ته اهو ڪاٿي آهي مڙئي يار مذاق ڪنداس کل ڀوڳ ڪنداس پر نسلي جيڪو منافق هوندو آهي نه نسلي هي الله. معافي ڏي منهنجا رب انهن کان. جزائڪ الله خير مع السلامه.